اکھ ملک اسہ یہ ہمسائے سہ گو شری لنکا ات ملکس اندر بوزو تہ کہ قانون آو بناون مشن ما پتہ سو پن یس تن پروسیس آسان چھ پاس کرنک سو کتنس ونکنس مگر یتھن آو میڈیا مز کہ قانون ہسا چھ کہ پردس پہ گھس گھن پابندی مز گئی زو آئے فرانس پہ بیا خبر یہ زن مسلمان شرعی طریقس پہ ذبح کران ات ہسا لگ ملکس مز بین پتمن یمن ایامن مز اخ آو بروٹ کن شخص پانس ونان مسلمان مگر دپان قرآن کریم نعوذ باللہ محفوظ ات ہسا شتوہ آیات پتہ داخل کرمت بقول سو نعوذ باللہ نقل کفر کفر نباشد یہ ہسا ظالم او یہ ہسا غاصب او یہ ہسا خون خار او یم زن خون ریزی اسان فروغ دین تموی ہسا کر ات مز شتوہ آیات داخل مز گئی زدو بی بیاغ اک مثال چھ بروٹ کنہ تھن یوان کہ اعلان یا طور شو اک انسان لعنتان کران محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم یم پان فرما انی لم ابعث لعانا بچھس نہ لعنتان کرن خاطر سوزن آمد وما ارسلناک الا رحمتا للعالمین ما احلى اثر التجويد قتل وارقع لك يزيد يا جيلا ختم القران ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور انفسنا وسيئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وأن محمدا عبده ورسوله صلى الله عليه وآله وأصحابه وسلم يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها ألا وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار قال الله تعالى إلا تنصروه فقد نصره الله إذ أخرجه الذين كفروا ثاني اثنين إذ هما في الغار إذ يقول لصاحبه لا تحزن إن الله معنا فأنزل الله سكينته عليه وأيده بجنود لم تروها وجعل كلمة الذين كفروا السفلى وكلمة الله هي العليا والله عزيز حكيم وعن أنس رضي الله تعالى عنه عن أبي بكر رضي الله عنه قال قلت للنبي صلى الله عليه وسلم وأنا في الغار
لو أن أحدهم نظر تحت قدميه لأبصرنا فقال ما ظنك يا أبا بكر باثنين الله ثالثهما اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم اجعل القرآن العظيم ربيع قلوبنا وشفاء صدورنا ونور أبصارنا وجلاء أحزاننا وذهاب همومنا وغمومنا اللهم أعز الإسلام والمسلمين وأذل الشرك والمشركين وذلل أعداءك وأعداء الدين وعالي راية الإسلام والمسلمين اللهم اشف مرضانا ومرضى المسلمين واغفر لموتانا وموتى المؤمنين اللهم إنا نسألك العفو والعافية والمعافاة الدائمة في الدين والدنيا والآخرة ربنا لا تجعلنا فتنة للقوم الظالمين ونجنا برحمتك من القوم الكافرين ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار ربنا تقبل منا إنك أنت السميع العليم الله تعالى سكون بشمار حمد السنة یم ایسے حکم تجود کے از گسو ہمیشہ تم سندی حمد و سنہ بیان کریں بیم پنن حمد و سنہ بیان کرن والن تعریف کر بی آت واریہ اجر و عظیم بی ثواب جزیل و قواد دیوت اللہ تعالی کرن ایسے آت اجرست ثواب سمیدوار محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم بیڈرسن بے شمار درود و سلام یہ میں کہتے ہیں اللہ تعالیٰ ہن حکوم تی دیوت بے کر اللہ تعالیٰ ہن تی ہن ذکر خیر یم درود و سلام چھ گزارا محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم بیٹ بے دیوت اللہ تعالیٰ ہن آت عبادت اس بیٹھن بڑی عجروک تو ثواب اکواد یزن اس حدیث مبارکن اندر لبان چھے اللہ تعالیٰ کرن ایسی تات عجرس تو ثواب اس امیدوار ونکنس چھ دون نقطن کن آغاز اس مز اشار کرن لازم ورنک چھو یزن عالم انسانیت یزن پتمی وری اکی بج آفت کی نتن گئی دو چار یمک دوبار اس ونکنس عالم اس پیٹھن وچان چھ شدید قسم اکسائی اللہ تعالیٰ سن کرو دعا ستھوین تمام مسلمان امی شر نشن محفوظ یم آتندر مسلمان پاتکنتن وفات گئی اللہ تعالیٰ کرن من شہادت و مقام و مرتب آتا بیتی ہندین اہل و ایالن کرن اللہ تعالیٰ پانن انایت پانن دستگیری یم آت آفت اس اندر ونکنس مسلمان دوچار چھے اللہ تعالیٰ کرن تمن شفای کامل شفای عاجل آتا بیدین اللہ تعالیٰ ایسی سارنی امی آفت نش بی تمام قسم کیو آفت و نش نجات مگر آفتن ہندیس معاملس منز چھو آکھ تشریح کرنے یوان سگئی طبی تشریح یا ظاہری تشریح یا تندر یوان چھو کی آفت اگر رونما گئی امیوک آریجن کیا چھو امیوک مرکز کوس چھو امیوک مصدر امیوک آگور کیا چھو پچیت وننے یوان یا تحقیق کرنے یوان کی یہ آفت کیا جی چھ فعلان پچھو یہ تھی وننے یوان یا تحقیق کرنے یوان کہ ہمیں آفت شدت کیا چھے
تہ امہ آفت سدباب کت پہ سب ات آفت کس معاملس من وچ اسن چیزن پہ کت سپدان ساروی بوز تہ پور تہ مگر اخ پہلو امیک سہ گو بحثیت مسلمان اسہ سارن ہند ایمان تاز یہ قرآن کریمس اندر اللہ تعالیٰ سند اعلان سو اعلان کہ وما اصابکم من مصیبت فبما کسبت ایدیکم ویعفو عن کثیر اللہ تعالیٰ اعلان کرا ات آیتس مز فرما وما اصابکم من مصیبت بی چھن تہی کانہ تہ مصیبت کانہ تہ تکلیفہ یوان فبما کسبت ایدیکم مگر سہ تہندین اتھن ہنز کمائی آسان ویعفو عن کثیر بی فرما اللہ تعالیٰ کہ اللہ تعالیٰ تہی واریہ آسان درگزر کورمت دعا کرو ربس ربا سارن ہندس سارسی سن جرم اتر کرتوت ربا تمن کر درگزر امہ آیت کریمس سہ فکر تران اکس انسانس چاہے انفرادی تکلیف آس یا کن قومس علاقائی تکلیف آس یا عالمی انسانیتس اجتماعی تکلیف آس اتھ روٹس اتھ امک جڑ ضرور آسان سانین کرتوتن اندر سانین جرمن اندر سانین مخالفتن اندر سانین غفلتن اندر سانین نافرمانین اندر تو سیت گھس اس ایمان آسن کہ اللہ تعالیٰ چھن اس سارسی پہ پکڑ کران بلکہ اکثرس تم آسان درگزر کورمت امیک مطلب گو اس گھو ہمیشہ رب سی منگن درگزر تاکہ زن یہ آفتن ہند سائش آسان اس گھو ام نش محفوظ رب العالمین کرن تمام مسلمان مغفرت ساروی کھت بوڑ بار جرم یو زن اس ونکس عالمس اندر وچان اس نن پٹ اعلانیہ گسان سہ اللہ تعالیٰ سندس دین مبین دین حق دین رحمت دین خیر و برکت دین اسلام ستن چھیڑ کھانی اس دین ستن یہ چھیڑ کھانی اس وچان یہ اللہ تعالیٰ سندس قانونس اللہ تعالیٰ سندس دستورس اللہ تعالیٰ سندس نظامس اللہ تعالیٰ سندس یژنس تسندس قدرتس اخ نون چیلنج پتمن ایامن من اگر اس تھوڑا جمع کرو تہ تس پورمت تہ بوزمت تہ اخ ملک اس ہمسائے سہ گو شری لنکا ات ملکس اندر بوزو تہ کہ قانون آو بناون مشن وہ پتہ سہ پن اس تمیک پروسیس آسان یہ پاس کرنک سہ کتنس ونکنس مگر یہن آو میڈیا من کہ قانون ہسا کہ پردس پہ گھس گھن پابندی حجاب آو پرد آو غیر قانونی قرار دن حالانکہ اگر اخ انسان دین کیو تناظر ورائے ات پردس وچ یعنی دینی تعلیمات ہز روشنی من تم نبر تہ اگر اخ انسان انسانی سوچ مطابق وچ تمس پتہ یہ پرد ستن یہ خاتون گسان محفوظ توے اس وچان بعض غیر اسلامی سماجن من تہ پرد یوان اختیار کرنا بیس وچان تمن سماجن من ہم زن خواتین خلاف ہم زن کرائم جرائم تمن اندر اس وچان واضح کمی دویم یوزن شریر قسمک یا یمن اس ہیکو ون درند صفت اشخاص ولیاذ باللہ رب بچوین اسی یتھو شر کیو جذباتو نشان تمن پن تمن
غلط اتوار غلط خیالات یم زن تمن تم غلط جذبات چھ آسان تم پور کرنس اندر چھ پرد اخ بوڑ بار رکاوٹ یہ چھس بہ صرف یہ انسانی سوچ مطابق تہ اگر اسات وچھو نتیجہ کے طور پر یہ پرد چھ ات سماجس کم از کم خواتین رلیٹڈ یم زن جرائم چھ تمو نشن چھ ات سماجس یہ پرد پاک کران مگر اکوئی وجہ چھ بروٹ کن اتن یوان ات پردس کیازی چھ مخالفت وجہ چھ یوان بروٹ کن اتن یہی کہ یہ پرد چھ اسلام چھ پہچان تو اسلام مک ماننے خاطر چھ اس تیار یہی چھ ونکن اک انسان مختلف حربو تو طریقوں سے جنکاران کہ کم از کم اگر میون آسا سہلے اس غیر سند آسا پرواہ اس نا مگر مسلمان سن تو اسلام اک یہ قبول کرنے کے لیے ہم تیار نہیں ہیں مز گئی زدو آئی فرانس پہ بیا خبر خبر آئی کہ ذبیحس پہ ہسا گھس پابندی یس زن مسلمان شرعی طریقس پہ ذبح چھ کران ات ہسا لگ ملکس مز بین یتنسن تہ اگر اس وچھو یہ سائنس ونان حالانکہ یہ تمن تہ یم زن ات میڈیکل سائنس ست یا یس سائنس ات خاطر ضرورت چھ کم از کم تت ستن وابستہ چھ تمن چھ تم ونان کہ ات اندر ہسا چھ فائدہ یہ ہسا چھ ذبحک سہ طریقہ یم سہ ساروی کھوت زیادہ گلیز خون امس جانور سند جسم مز چھ نیبر نیران یت مز پتہ بیمارین ہند کم کھوت کم یا نہ آسنس برابر امی اعتبار احتمالات چھ روزان مگر یہ پرت یہ بوزت یہ سمجھت مخالفت مخالفت کیازی یہ ہسا چھ مسلمانن تہ یہ ہسا چھ اسلامک اسلامک تو مسلمان سن چھن اس ماننے خاطر تیار یہ چھ امہ علاوہ یہ گئی ز کت معمولی یت اس ونو سورے عالم کفر چھ دہس تو راتس اتھ پہ آسان بے شمار امہ قسمک واقعات چھ از بروٹ کنتھن جمع کرن والن مگر ون چھ مسئلہ دویم محاذ سہ گو اندرونی محاذ اندرونی محاذس اندر ام سات اس وچان چھ پتمن یمن ایامن مز آخ آو بروٹ کن شخص چھ پانس ونان مسلمان مگر دپان قرآن کریم چھ نعوذ باللہ محفوظ ات ہسا چھ شتوہ آیات پتہ داخل کرمت بقول سو نعوذ باللہ نقل کفر کفر نباشد یہ ہسا چھ ظالمو یہ ہسا چھ غاصبو یہ ہسا چھ خون خارو یم زن خون ریزی ایس یسان فروغ دین تموی ہسا کر ات مز یم شتوہ آیات داخل مز گئی زدو بیئی بیاکھ اک مثال چھ بروٹ کن اتھن یوان کہ اعلانیہ طور چھ اک انسان لعنتان کران محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم یم پان فرما انی لم ابعث لعانا بچھس نہ لعنتان کرن خاطر سوز نہ آمت وما ارسلناک الا رحمتا للعالمین یت عالمس اندر رحمتا للعالمین صلی اللہ علیہ وسلم لعنتان آسے اعلانیہ کرنے یوان تات عالم سندر آسن وبا تو آفت بے کیا آس خوشحالی کس آس خیر یہ چھ غور مگر منز گو بیاک دو آئی بیاک خبر ات اندر چھ بظاہر مسلمان نوجوان ہند اک جماعت آ یمے چھ یت رسول اکرم صلی اللہ علیہ وسلم فرمو جعلت قرۃ عینی فی الصلاۃ میانن چشمان مبارکن ہند شہجار چھ نماز اتھ نماز چھ وچھن یوان یہ جوان ہن جماعت ٹھٹھ تو مذاق بناوا
من چھ گھان بی تھوڑا ٹائم یہ پتمن دہن ہند تہ ون برو کن اخ بچی اخ تو بدقسمتی یمی پیروار یہ کران نبوت دعوہ تو دپان بس آخری پیغمبر یہ اندرونی محاذ یہ کن یہود و نصارا ہند طبقہ بظاہر کیا بظاہر یہ مسلمان امس اند اند طواف کرن ول تار مسلمان یہ نبوت دعوہ کرن واجن بی ون واجن کہ بہ سا آخری پیغمبر المیہ یہ کہ امس پت پت پکان آگ جماعت اللہ تعالیٰ ہس منگو ربا اس سارے کر اصل ہدایت یہ امت تاون دین کیو مصیبت نشن محفوظ تاز یہ دعا اندر تہ آمت کہ ربا سنس دینس مز ان زن اس مصیبت انسانس دوی قسم مصیبت یو اخ مصیبت گو دنیا مصیبت یوتہ تہ بوڑ آسہ ش جناز تل شن بچن ہند پان محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم تو چھ یہ سہل تو یہ مصیبت سہل مگر اس مصیبت اکس انسانس ربس پہ ایمان چھین سو مصیبت بڑ ناگہانی آفت اس مصیبت اکس انسانس محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم رسالت پہ ایمان نشن محروم کر سو مصیبت گو بوڑ مصیبت یم مثال میں تہ عرض کرم تم یا زمانس من فتن یمن ہند انسان واقعی یل وچھان چھم فتن یاد چھس پہ سو حدیث مبارک یتھ مز فرما محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم کہ اخ زمان یہ انسان یل قبرستان کن پکان آسے قبر مز یعنی میں پی ہا نی حال وچھن تاز انسان چھ سوچان بازے اخ اخ مصیبت یل ام قسم دینی مصیبت وچھان ایمانس پہ بہرحال ام سی اثرات مرتب گسان یہ انسان سمجھو سن اسلاف تاز زن گمراہ طبقہ یا گمراہ لوک تہذ مجلس من کیا تم بہان تہد کلام کیا تم بوزان تم کیا کنن تھف دیوان یل تم وچھان کنسے بدعتی تاز تم دپان یہند کلام یم گئی تم یہندو یمو بہتانو سے دل بیمار گسان تو دل بیمار گسن یم غلط اثرات یل اکس انسان سندس ایمانس پہ مرتب گسان تو واریا لوگ چھ اللہ تعالیٰ کرن رحم سے کرن حفاظت تم امی ایمان نش سرے سے یمو مصیبتوں سے ات چلان خالی گسان ایمان کی دولت نش تو مے کور عرض سے ساروی کھت بوڑ بار تعاون یتھس عالمس من ون ات یمن واقعات یم زن فتن یمن ونان فتن کو مطلب کیا گو فتن گو اس چیز اس باس سہل اصل چھ مگر سو آس شر باس سہل چھ مگر سو آس شدید تات مز آس مصیبت آفت اس آسو لائٹلی نوان مگر سو آس شدید آسان اچھ ونان فتن یمن فتنن ہن چھ ز پہلو یت موقع پہ نمبر اک یمن آفتن سیت کرو اس رلیٹ اس دپان احتیاط تو گو باقی چیز تہ گئی مگر دوبارہ گس گس کیا دوبارہ واپس یوان یہ آفت مگر مسئلہ چھ سون وتیر کیا اللہ تعالی ارحم الراحمین سندس آت عظیم ڈال یعنی دین اسلامس یہ سلوک کرنے سچ اس رب سندین عنایتن ہند منتظر امیدوار دویم مسئلہ چھ یہ کہ ات سارن یمن مصیبتن تہ آزمائش یمن ہند خاطر زن اخ تریاک اخ علاج سہ لقد کان لکم فی رسول اللہ اسوت حسنہ اگر اخ انسان یہ چیز فراموش کر یعنی حیات طیبہ سیرت طیبہ
اسوہ حسنہ محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم. سو انسان پہ یقینی طور ہلاکت مس فتنو سے چھ ایمانی ہلاکت گسانی بازے پہ سو جسمانی ہلاکت مس اگر نہ تمس بروٹ کنت آس یہ لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنۃ. توے تہن سیرت یہ طیبہ یت پرت کن زمانہ کن یمن مصیبتن یمن آفتن یمن فتنن مز امس مسلمانس خاطر بنان رہنما یہ بنان امس باعث تسکین باعث اطمینان یمے پہلو یسان ہائی لائٹ کریں تمہ سیرت کے بیان اندر یمک مسلسل تذکر چلان تو ات اندر یم زن آز ہوشیار روز دھیان سان بول ہوشیار روز منٹ سے کمے کل تھو تھود دھیان سان بوز یو زن سیرت طیب ہک زن یہ بیان ات اندر یہ کہ انفرادی کیا اجتماعی مسائل یم تہ سات ین اے مسلمان ذہچہ رہنمائی موجود قرآن کریمس اندر بے عملی قرآن سیرت طیبہ حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم ات پہ تھا نظر تاکہ سہ روزک سکونس تو اطمینانس اندر بے کرک سہ سہ فکر پید یس سہ پزی فکر پید کر غافل تو جاہل روزک نا اکھ جماعت چھ غافل بیاکھ جماعت چھ جاہل غافل چھ دپان کہین چھن کرن کہین چھن دلیل کہین چھن پرواہ جاہل چھ پنی فیصلہ بوزناوان نہ ہو چھ کرن یہ چھ کرن یہ نہ صحیح چھ آسان مگر ات درمیان چھ اعتدال چھ رہنمائی اسوہ حسنہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم پتھ کن سپود کینچن ہجرتن یعنی صحابہ کرام رضوان اللہ تعالیٰ علیہم اجمعین ہندین ہجرتن ہن بیان یمن من پتم لٹہ سپود عمر فاروق رضی اللہ تعالیٰ ہجرت تذکر اس آیات بے احادیث شریفہ یت مجلس اندر بروٹ کنتن تہن تعلق تت ہجرت ست یس پت پان کر بنفس نفیس محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم ون چونکہ تہندس ہجرت ستن واٹ صاحب ہجرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ یس ونانی یار غار تاز ات ہجرت کس موقع پہ اس غار ثورس اندر سوچ محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ امی وجہ کنت پیو تم یہ لقب یار غار ات واقع حدیث مبارکن اندر ز پاٹ ز حصہ تمن اندر اخ حصہ اس ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ ہندس حبشہ کن ہجرت پتہ رسول اکرم صلی اللہ علیہ وسلم ہند مدینہ طیبہ کی ہجرت تذکر تو دوم حصہ یلی ہجرت کر مدینہ طیبہ کن محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم امی ہجرت اسی بیان ام بروٹ کے بکر تت واقعہ کن یہ ام المؤمنین عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ بیان کرو زن امام بخاری رحمت اللہ علیہ پنس کتاب صحیح البخاری اسندر چون جائن چی حدیث شریف ذکر کرمت کن جائے کی عبارات کن جائے کی عبارات تو کن جائے سری عبارت امہ واقع جمع کرم یہ حدیث شریف ذکر کرنے بروٹ وچو سورۃ توبہ چ آیت الا تنصروہ اگر نہ تہ تمن مدد کرو یہ لوکن اللہ تعالیٰ فرماوان کہندس شانس منز محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم اگر نہ تہ تمن مدد کرو اگر نہ تہ تمن مدد کرو فقد نصرہ اللہ بس بے شک تمن کور مدد حضرت اللہ جل شان
گو یوس مدد کری محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم سوچو در حقیقت پانس مدد کرا سوچو پنس آخرت آبیری کرا سوچو پنس ایمان ساگوان سوچو تقواس اندر ترقی کرا سو لگ تمس پانس بقا ون یوس تمن ترائی بیار و مددگار سوچو پان گسا محروم تمس پانس راوان تمس پانس گسا نقصان رود مسلم محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم تم پین بے یار و مددگار رو فرمان فقد نصرہ اللہ جو یا زمان اس منس احسیات تھاو ایلی سوچان چی میڈیا اس منس یم چیز یم زن خلاف چی گسان محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم میں کور اوج عرص آگ جماعت غافل بے آگ جماعت جاہے ام بات بعض لوگ چھ نعوذ باللہ امی انداز یم چیز پکناوان زن تشتم انجوائے کرا بعض اکثر چھ حال امتو کی ہے کہ اشن ٹس سے مس گسا بیچن اس ذمہ داری سمجھان ات مقام اس پہ بیچن اس یہ سمجھان یس اسی پات چھ ہوان آت موقع پہ ذمہ داری او نش یہ چھ اس پانن پان محروم کرا رود محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم چو رب فرما ورفعنا لکا دیکی رک تو چو دنیا کیا چوہا کہیں لحظہ چھن دنیا سندر گزران رب سندی ذکر وار تو یل رب سن ذکر چھو سبدان تا سچ سود ذکر آسا محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم یہ آخری روایت تیوانا کہ یل چی با ذکر کرنے یم تو ایتی حض یو تاک سے ذکر کرنے یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم تو چو اشہدو ان محمد رسول اللہ بلکی بچو سارز کرا یوس انسان ذکر اللہ کرنے مثلا یہ دیب سبحان اللہ بچو دبا آت اندر ما چو یشو رب سن ذکر مگر بچو سارز کرا آت اندر تیشو ذکر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم تکیاز اگر امس انسان اسمانو یہ سبحان اللہ کہتے ہوئی سے یہ دب یہ حشنوز با محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم وہ مت ایستن امس یہ پتا مت ایستن امس اعتراف مت کرتن ہم یہ تذکر یہ تو تی حقیقت یہ تی پران یہ واتنو کائنات اس نشکمو محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم یہ ہم اعتبار شو رب سن ذکر سوچ سوچ کیا ذکر خیر محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم وہاں دیب کہاں انسان یہ کار رکھے تو اسو ربن کوتا چھ انتظام تھو دو کرمو انسان دیب بھی یہ ذکر کار رکھے یوزن یہ ونکن سے سوچان چھ ایک طرف تیندیس شریعت اس دویمی تیندیس نبوت اس تیندیس رسالت اس تیندیس سنت اس تیندیس پیغام اس تیندیس تعلیمات اس ٹھیس واتناؤن کوشش کرنا مے کور عرض دشمنی محاذن پہ اندر تبر تبرم ملال سہ واضح مگر اندرم شدید وجہ ظلم و ذبل قربا اشد و مزازتن المر من وقع الحسام المحندی امس شعر مطلب کہ پن سن زخم سن آ یہ وجہ ونکنس انسان پریشان گسان غرن ہندو خرافات تاز انا سلیما جاہل عادا اس زان سہ کیا تس مان مگر اس و نام لیوا آس بلکہ نہ جانے بازے آس یہ منحوس پانس دپان عاشق الرسول صلی اللہ علیہ وسلم نہ جانے کیا کیا آس ونا پانس مگر ہپر کن آسے بازے اعلان بازے اشارتن تو کنایتن نقصان واتناوان ٹھیس واتناوان شان محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم تمس کوشش کرا مگر تو چھو رب فرماوا حدیث مبارک سندر کور بیان محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمو لا تقوم الساعه مے کور اوتا میں عرض یہ تس کال اس یا زمین اس پہ ذکر اللہ یہ چھ سمجھون یہ چھ مانون یہ چھ زانون یہ گس ایمان آسون تو تام چھ ذکر محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم چاہے لفظن استن یا معنیان استن اس میں عرض کور تا
تعد ذكر الله فرماوان رسول اكرم صلى الله عليه وسلم لا تقوم ساعة حتى يقال في الارض الله الله یعنی قیامت گشن تو تام برپا یو تامت زمین اس اندر چو چالان ذکر الله تم مطلب گو ال ذکر الله گژھ بند قیامت گژھ برپا گو یوس یہ سوچان چھو بہ کرہا ہمنا تو یمہ اند حملہ ات رب سن یاد گوسن گسن محمد عربی صلی اللہ علیہ وسلم ذکر خیر تہن نام مبارک گوسن ہن یو یہ چھو احمقن تو نادانن ہندس دنیا مز روزان تاز امس گھس پتہ آسن کہ یوتام تہن ذکر خیر توتام چھ دنیا قائم یم دہ رب یس تک روک لگاون تم دہ کر اللہ تعالی قیامت برپا یہ اخ طرف سہ گو اطمینان مگر بیاک طرف آسان ذمہ دارین ہوں یا ایوہ الذین آمنوا ان تنصروا اللہ ینصرکم ویثبت اقدامکم با ایمان تو اگر اللہ تعالیٰ مدد کرو سہ کر تہ مدد اچھے پریت کن معاملس من رب سند مدد حاجت من تو طلب گار مگر تس سندس ٹرچس نبی محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم تہندس معاملس من کت پہ بہمو غفلت صادر ہے اس کت پہ سمجھو نس کت پہ کرو فراموش تہن شان ام پہ وچو تماش یمن چیزن ذمہ داری عائد گسان سوچ سمجھن ون سمجھن سہ انسان یوز دپ بن تس رب فرماوان جا فقط نصرہ اللہ چانی مدد چھن ضرورت ہی کان تمن کور مدد حضرت اللہ جل شان گو اس مدد کرحق سو سی پانس کیوت رود مسل تم تمن کور مدد اللہ تعالیٰ کمن محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ام بچ اللہ تعالیٰ مثال دیوان فرما اذ اخرجہ الذین کفروا وار دیو ات یم زمان کن حالاتن سے یل کڑ تم یعنی محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم تمو لوکو الذین کفروا یمو کفر کور یم کفار اس کافر اس ایشیشہ کت چلان تم دو کورک بنفس نفیس مجبور امانت کس نش تھوا بزور کس زانان الصادق الامین کس ونان محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم مگر ہپر کورک عداوت ست توحید ست نفرت ست بے مختلف زن تم خاندانی عصبیت آس تمن ہند وجوہات پہ اس کت مانو اگر سان قبیل من اپزورے آسا سہ اس قریشن ہند پزیر سند کھت ٹوٹ کیا دبو کاذب الربیع احب الینا من صادق قریش قریش مون یہ پزیور مگر سان قبیل ربیع اگر اپزورے آسا سہ اس ام سند کھت ٹوٹ گو خاندانی عصبیت اس تمن یوان بروٹ کن فرماوا اللہ تعالیٰ یل پت تمو تم کڑ اذ اخرجہ الذین کفروا یل کافرو کڑ محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم گو تم حالات آئی پد کرن کہ نیرن پیو محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم ون یل تی گو یل تم تہندی جان یت پہ کہ بروٹ کن یہ کہ تم کم کم حرب اس کران کت پہ تم جان ایک دشمن بنے مت کہند جان اقدس حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم کت پہ تم تمک دشمن بنے مگر فرماو اللہ تعالیٰ تات موقع پہ تر اللہ تعالیٰ ہن مدد محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم گو یہ حالات یم تہ تہد مدد کرن سہ لگ تہ پانس بکار ون اگر نو مدد کر تم حضرت اللہ جل شان تو مگر پنس پانس نقصان واتن دشویو چیزوں سے غفلت سے دت جہالت سب عرض اس کر فرما سانی یس نین دیو من دم ادھما فلغار یل دشوی اس غارس اندر مراد ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ بے محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم اذ یقول لصاحبه یل تمو فرمو پتہ کر اللہ تعالیٰ ات واقعہ وضاحت کہ اذ یقول لصاحبه حالات کیا اس تو وچو کت موقع پہ کور ربن مدد محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم
ساتھی چھو ساتھی اس ونان لا تحزن ان اللہ معانا تُہ مکرو غم تُہ مہیو فکر تکیازی ان اللہ معانا بے شک اللہ تعالی چاہیسے سوت آت گئی حدیث مبارک اسمز وضاح یس متفق علی روایت چھ انس بن مالک رضی اللہ تعالی عنہ بیان کرن فرمو ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ فرمو کہ مے دوپ مے کور عرض نبی محترم صلی اللہ علیہ وسلم یم ویز اس غارس مز اس غار سور غار ہرا گئی سو غار یت اندر اول وحی گئی نازل بیت اندر عبادت اس کران نزول وحی بروٹ محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم غار سور گئی سو غار یمک تعلق ہجرت سوتن تمکو چھ یت سورۃ توبہ کس آیت نمبر 40 اندر تذکر فرماوان ابو بکر رضی اللہ عنہ نکور عرض لو ان احدهم نظر تحت قدمیہ لابصرنا کیلی کفار ووت دشمن ووت پیچھا کران چھانڈان تلاش کران محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم یوت کی ووت چم گار سورس پہ فرمو ابو بکر رضی اللہ تعالی عنہ مے کور عرض یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اگر حض یمو اندر ونکنس کان پنن کھورن کن وچ تم حض وچ اس وچ حالات کیا ہے یعنی اس حض فسے بکرو یاد یکس شو وما ارسلناک الا بکرو یاد ولا سوف یعطیک ربک فترضا تو شو شان کیا چھے اسا ان یب اسک ربک مقاما محمودا اسی انسان چھے دبا میں گا اسنے کہیں گا سنو رب فرمان سورة العنکبوت اسمان افا حسب الناس ان یترکو لوکو چھا سوچ موت کی تم انن تم ین یالت راؤن ان یقولو آمننا ام بعد کی تم دپن اسون ایمان وهم لا یفتنون ام بعد کیا ین تم فتنن اندر مبتلا کر اسی انسان چھا سلسل آز وچا اگر نمی سے پتا آسی یہ فتن قائد کیا چھو یہ کسی ایمان نشلی آت مور علم اس پتا آسی یہ تھا چھو اک اللہ تعالیٰ سن تقوینی فیصلہ اک سکو فتنن ہن تسلسل ام اس تاری فکر کی چھو تمی اندر تمی فتن کی تسلسل اندر تو یہ روز پنس ایمان اس حفاظت کرو یس نہ یہ ادراک و احساس آس سو ہے کہ بعض یمن فتنن ہند ترنے والے بنت رب العالمین دین اس تم نشن نہ جا تو کرو حالت یاد ال ابو بکر رضی اللہ تعالی عنہ عرض کر اگر حض یمن خرن کن پن نظر پہ رٹ خز اس یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم تو چھو یہ کمن حالاتن مز کس ز چیز سمجھ کم بے کمن حالاتن مز پس سوچو پانے اس کیا تو تم موجود کوتا چھو ایسے اللہ تعالیٰ سن فضل و عنایت اس پر فرماوا اللہ ابو بکر رضی اللہ تعالیٰ عنہ جواب کیا دیت پر محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم فرماوا ما ظنک یا ابا بکر بثنین اللہ ثالثہما اے ابو بکر رضی اللہ تعالیٰ چون کیا چھو تمن دون متعلق گمان یمن ہن تریم آسے حضرت اللہ جل شان اچھ ونا قرآن کریم کس زن صفت معیت یس اللہ تعالیٰ سن چھو اچھ صفت اس چھ زکسم آگئی صفت عام معیت اللہ تعالیٰ سن یعنی سات بیاگئی خاص یتمز اللہ تعالیٰ حفاظت چھو کرا امیز بندس مدد چھو کرا تعیید چھو کرا نصرت چھو امیز بندس کرا تیشو مطلب اس پر چھو مہربان حضرت اللہ جل شان اس کری روچ حضرت اللہ جل شان وامو چھو یہ ہے یہ کو امتی سن سوچ بہرحال ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ امتی خیال چھو اگر یمن کھرن کن نظر پہ اس فسے مگر یور چھو وما ینتقو عن الہوا ان ہوا الا واحی یوہا ما ظنک یا ابا بکر بثنین اللہ ثالثہما کون یعنی کون فکر چھن قرآن کیا وان لا تحزن ان اللہ معنا
گو یس سچ اللہ تعالی اس تس چھن کا تہ غم تہ پریشی رب اس تہ کر یہ نعمت نصیب ون یس اللہ تعالی سند تائید تو نصرت نشن گو سو گو ہلاک سو گو تباہ و برباد ربس منگو رب اس دتمو بربادی و نش تباہی و نش نجات آیت کیا چھ آیت کرو کمپلیٹ ان اللہ معنا غم ما کرو اللہ تعالی چھ اس سوت فرما فانزل اللہ السکینته علی سکون کور اطمینان کور یہ کت پہ چھ ممکن اخ شخص جو دپان کھرن کن اگر نظر پے اس گئی اعلی گز رٹ بیا اخ شخص چھ دپان لا تحزن ان اللہ معنا یہ فرق کیا فرما اللہ تعالی فانزل اللہ السکینته علی یوس اللہ تعالی ہن سکینت نازل کرمس یعنی سکون و اطمینان نازل کرمت برشان محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم و ایدہ بجنود لم تروها یوس اللہ تعالی ہن تمن اخ لشکرا اخسوزمس یم زن تمن ہند تائید مدد نصرت خاطر ویس آمت لم تروها یم نو تو وچھوکھ تہ وچھوک نہ مگر اللہ تعالیٰ ہن اس تم تہ مدد و نصرت خاطر سوزمت فرماوان وجعل کلمۃ الذین کفروا السفلی نتیجہ کیا اس کہ کفر کلمہ گوس گژھن پست و کلمۃ اللہ ہی العلیا اللہ تعالیٰ سند کلمہ گوس گژھن بلند ات خاطر اس اللہ تعالیٰ یم سارے آزمائش تراوان یم مشکلات بیٚیہِ یِم مراحل طے کرناوان محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم پتہٕ کِتھ پٲٹھۍ گوٚو کلم کفر و کلمہٕ پست رۄب سُنٛد کلمہٕ بُلند سُہ چھِ أسۍ وٕچھان مدیٖنہ طیباہس منٛز یِہوٚے گوٚو ولل آخرت خیر لک من الاولى فرماوان والله عزیز حکیم بیٚیہِ چھُ اللہ تعالیٰ زبردست غالب مطلب گوٚو ییٚلہِ سُہ ارادٕ چھُ کٲنٛسہِ آزماونہٕ کران تس تٔمۍ سٕنٛدِس ارادس ہیٚکہِ نہٕ چالِتھ حکیم بیٚیہِ چھُ حکمت وول مطلب گوٚو تٔمۍ سٕنٛزن آزمٲیشن انٛدر تہِ چھِ حکمت آسان اس لیے اسہِ پزِ اللہ تعالیٰ سٕنٛدِس اتھ غلبس تہٕ حکمتس پٮ۪ٹھ ایمان تھاوُن فتنن اللہ تعالیٰ سُنٛد تقویٖنی قانوٗن سمجھِتھ یِمن پٮ۪ٹھ نظر تھاوٕنۍ مگر یِمن بارس منٛز یتھ ہیٚس تھاوُن کہِ انسان گوٚژھ نہٕ فتنس انٛدر مفتوٗن بنُن مفتوٗن مطلب گوٚو ڈلُن یہِ کَرِ ایمانس سودا یہِ کَرِ حقس شک یہِ کَرِ باطلس یقیٖن یِم چیٖز یہِ گوٚو دیٖنُک مُصیٖبت اَمہِ دیٖنٕکہِ مُصیٖبت نِش گوٚژھ حیثیت تہِ روزُن بیٚیہِ گوٚژھ رۄبَس ہمیشہٕ منٛگُن اَمہِ نِش حِفاظت رۄبا یَتھ سٲرسٕے جماعتس کَر حِفاظت اَسہِ سارنٕے ہُنٛد ایٖمان تھاو محفوٗظ تمام مُسلمانن ہُنٛد ایٖمان تھاو محفوٗظ تمام قٕسمہٕ کیو شرو نِش دِ نجات وآخر دعوانا الحمدللہ رب